മനോഹുദാവ് മർദ്ദുമേ മനോഹുദാവ് മർദ്ദുമേ തندیرہ دوشی نشتگیں میں اکیں دستہ چاپ چوں جتا کسی صحیح نہیں زمین و آسمان پہ انچو لیب مسکرا ٹہیں تگو کروت کگام ازل چابرما گندست دروہ بتگیں وتی گنو کیام پوہ بتگیں منوہداؤں مردمے قرآن سورتاں کماتگیں تلاوتان زیمران گو عرص میں تگیں مباز رند زہر بتگیں دلا چکہر بتگیں ایک استری و مستری چیئنت منا پا سجدگی چگل مدے من کستران تو مسترے جیڑہی نیند منا بزور کوپگا بکام منارا لیبوی بدے منا چ مردما منی مسند اما یا کہ تو آجہی زتگ منا گسر کتا چارچیا ہما یا ہما کسا منوہداؤں مردمے مرچن سستو سید بتگیں مسک مرچن گل نہیں چدور ہے سلام و دعاؤں نیست وحدی اتگا مشبتاں صوب نشتگیں حبر کتا زمین و آسمان پنچو لیب مسکرا ٹہیں تگو کرود کگن